سیاسی ورکراں خوف زدیاں، سجیں خفیہ ادارہ وتی سجیں قوت ءَ خرچ کنگائیں سیاسی پارٹیانی پروشگ ءِ خاطرا۔ اے شرم ءِ گپ ایشانی واسطہ، اے باعث شرم ایں۔ ایشانی فورمانی تہا ما چمان ءَ ملارینتا، آنی چمانی تہا اے گپ جتا کہ باعث شرم ایں شمئے واسطہ۔ شما ادا وتی ملک ءِ سیکورٹی ءِ بجایا شما ادے سیاسی پارٹیاں پروشتا، شما ادے سیاسی کارکناں خوف زدہ کرتا، شما ادے ڈرگ مافیا، منشیات پروش، ادے مزدورا را، مزدور زہگا را کارڈ جیبا داتا، کلاشنی بڈا داتا۔ آ نندی بلوچا را کشی، وتی براسا کشی، دزی کنتے، موٹر سائیکل ءِ سرا نوجوانانی گردناں کاٹ کن۔ بلے افسوس ءَ گوں گوشگ بی، مئے مخلوقا را اے عبرت نیست، اے احساس نیست کہ ہمے اسٹیبلشمنٹ ءِ آ باپ ءِ نام ءَ اگاں پارٹی جوڑ بی، آ اینٹی بلوچ ءِ، آ بلوچ ءِ خلاف ءَ جوڑ بوتا۔ آ مرچی بلوچ ءِ ہما سیاسی پارٹی ءَ ختم کنگ لوٹی کہ آ بلوچ ءِ نام ءَ گی۔ بلے پدا بھی سنگتاں یک گپے شما یات بکنی، مرچی نیشنل پارٹی ءِ بلوچستان ءِ سیاسی کارکن، سینئریں سنگتاں اے سہرا رو کہ مرچی پنجابی لیڈرشپ ہما نعرہ ءَ جنگا ایں کہ زی بلوچ ءَ جتا۔ زی اگاں بلوچ ءَ اے گپ جتا، ای زاگ ءِ لاش کپتا۔ مرچی ما پاکستانی اسٹیبلشمنٹ ءَ رکشی بداری۔ مرچی پنجابی لیڈرشپ منی موقف ءِ تائید ءَ کنگا ایں۔ اے نیشنل پارٹی ءِ لیڈرشپ ءِ کامیابی ایں کہ مرچی پنجاب ءِ ہما مردم کہ آرا اسٹیبلشمنٹ ءِ گماشتہ گوشگ بوتا، آ مرچی تئی تائید ءِ موقف ءَ کاں کہ ادا زوراوریں قوتاں سیاسی پارٹی ہم پروشتگاں، سیاسی پارٹیانی مینڈیٹ ہم دزتگاں۔ سنگتاں، ہاں، من جواب دہ اوں، نیشنل پارٹی ءِ ہر نمائندہ جواب دہ ایں، نیشنل پارٹی ءِ ہر ذمہ دار جواب دہ ایں۔ مرچی یک سیاسی سنگتے منا بگوشی کہ تئی سیاسی غلطی ایشاں۔ پارٹی سینیٹ الیکشن بہ باں، پارٹی ءِ ہر پالیسی بہ بی، پارٹی بلوچستان ءِ تہا عدم اعتماد ءِ الیکشن بہ باں، ادا پارٹی ءِ پالیسی تمام تئی ایم پی اے آں فالو کرتا۔ اودا ہمے اے ڈڈوئیں گوک ءِ واہند کہ مرچی باپ ءِ شکلایاں، ہمے مرتگیں گوک لاگریں، آ مرچی وزن کنگ دئیگ بوتگاں سینیٹ الیکشن ءَ۔ کہدہ اکرم صاحب اے گپ ءِ گواہی ءَ وت داں شمارا۔ مرچی منی واسطہ مرگ ءِ ہبر ہمیش ات کہ من پاکستانی اسٹیبلشمنٹ ءِ پریشر ءِ سرا بہا بوتینوں۔ مرچی من پشتیں کرسی ءَ را سلیکشن ءِ سرا حاصل بکرتیں، گڑا یک سنگتی ءَ ضرور منا اے سوال مہ کرتیں، منا گریبان ءَ بگتیں۔